ٻہہ کے قرآن پڑھدا ٻیٹھا ہا، جݙاں مسلماناں زیور پوائے۔ ایں 14 سالاں آلی جیڑھی قید ہے، ایندے جیڑھا قید خانہ ملا ہا، او کھوہ دی مانند ہا۔ بھئی منت پیا کرینداں، واجب سمجھ کے ݙیکھو میری طرف۔ کھوہ دی مانند۔ گہرائی دے وچ، کھوہ سمجھدے ہو نا؟ چھکی جھا تے آ، چھکی جھا تے۔ کئی پوڑیاں لاہندیاں ہن، اڄ وی کجھ ڳئے ہوسن تہاݙے چوں جیڑھے ݙیکھ آئے ہوسن۔ ایݙا سخت قید خانہ ہا، ہݨ وی جیڑھا ویندے نا، بے ہوش حالت وچ واپس آندے۔ اڄ وی جیڑھا زوار ویندے، اڄ تاں روشنی وی ہے، پر ایݙا سخت اے، زوار منٹ نہیں کھڑ سڳدے، اے 14 سال کھڑا۔ گہرائی دے وچ لوہے دا پنجرہ۔ ݙیکھسو میری طرف جنہاں ماتم کرݨا ہے، میں اڳلی سطر تے ہر منہ چوں ہے سݨنا چاہنداں۔ لوہے دا پنجرہ، وچ امام کوں کھڑایا نے، تاریخ پیا پڑھداں، غلط پڑھاں ٻارہویں دا مجرم، اے بی بی سزا ݙیوے۔ پیراں توں گھن کے سر تک چوگردوں سیخاں ہن، سید سمجھ کے معاف چا کرائے۔ پورے 14 سال نہ سڄے ݙیکھ سڳدا ہا، نہ کھٻے ݙیکھ سڳدا ہا۔ پتھر دل دا میں ضامن نہیں، ایندے 14 سال۔ امیر بندہ ہے جیں حالے تک ماتم نہیں کیتا۔ جیندا سینہ ݙکھدا ہے، او بے شک قبر حسین نال ہتھ مس۔ ایندے 14 سال رکوع دی حالت وچ گزر ڳئے۔ پنڈی بھٹیاں آلیو، ایندے کول اوکھی قید کیا ہو سڳدی ہے؟ ہاں؟ ایندے توں بعد ہی کوئی ظلم بچ سڳدا ہے؟ پر میکوں ذکر دی قسم ہے، ایݙی سنگین قید دے باوجود کئی دفعہ زہر ݙتی نے۔ ہک دفعہ نہیں، کئی دفعہ۔ اگر ہے تاں حق ادا کرو تاں میں ہر منبر تے ایویں پڑھدا رہنداں، جے تک جگر ہا۔ زہر ملدی رہی۔ آخری زہر سندی بن شہک ݙتی۔ تے ایݙی ظلم دی زہر ہئی، ایندے بݨاوݨ آلے دا دعویٰ ہا جو زہر دا ہک وزن سمندر اچ سٹو، سمندر دیاں مچھلیاں تڑپ کے ٻاہر۔ انگوراں یا کھجوراں چ زہر ݙتونے۔ 24 رجب، ظہرین دی نماز دا ویلا، میݙا امام نماز دی تیاری پیا کریندا ہا۔ اے کمینہ زندان لتھے، ایں ناں نال نئیں سݙا، ایں ہکل ماری اے، قیدی! او ادب سݨ کے رووݨ آلے لوگو، ایں قیدی سݙے، زمانے کوں حیا سکھاوݨ آلا آہدے، جی۔ او میں زندگی قربان کراں۔ آہدے، قیدی کیا پیا کریندیں؟ سید آہدے، میݙی نماز دا ویلا ہے۔ اے بے حسی نال آہدے، بعد اچ پڑھیں۔ اڄ حاکم تیݙے واسطے تحفہ بھیجے، قبول کر۔ میݙے بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، دھیمے جئے لہجے سید آہدے، گھن اے میݙی جد دا ورثہ۔ کیا اے؟ اے آہدے، کھجور ہن، چوکھے کھاوݨے ہن۔ سارے کھا۔ کیوں؟ حاکم خوش تھیسی۔ فرمیندن، کہیں دی خوشی واسطے کھویندیں؟ تبدیل کر کے آہدن، میکوں سنڄاݨ، میں زمانے دا امام۔ توں کیا سمجھدیں میں نہ ڄاݨدا توں کیا گھنیں؟ تساں عید مناؤ، میݙیاں دھیاں دی آپݨی۔ اس پاک جاہ تے ٻہہ کے پاک ذکر سݨݨ آلے لوگو، ایݙی ظالم زہر ہئی، منٹاں دے وچ اے جیہاں اثر کیتس جو جگر کپیج کے ٻاہر آ۔ تے دروغا روایت کریندا ہے، میں اڄ 14 سالاں توں بعد قیدی دی نماز وچ تبدیلی ݙٹھی۔ بابا اختر شاہ جی، ایہا سطر سمجھ ونڄن، اڳاں پڑھݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ کیڑھی تبدیلی ہے؟ اچھا، میں تہاݙے کول چا پچھداں، تساں چا ݙساؤ، کیا نماز پوری نس پڑھی؟ ہاں؟ جتنے آئے ٻیٹھے ہو، جتنے لائیو سݨدے پئین، اے ہے نماز دی اہمیت۔ بھاویں 14 سال کھڑا رہے، تہجد دی قضا نہیں۔ پتھراں دا ضامن نہ، جیڑھا آیا ای واسطے جو ماتم ہٹ ڳئیاں ہن، سیخاں نئیں ہٹیاں۔ زار ایݙے ظلم دی ہئی، بھاویں اڄ چمڑا چریندیاں ڳئیاں۔ ہݨ انہاں بنداں نال ڳل جیڑھے اے عقیدہ رکھدن، امامت دی نگاہ کائنات تے ہوندی۔ رکھدے ہو نا اے عقیدہ؟ رکھدے ہو نا؟ جیڑھا نہیں رکھدا، بے شک ونڄ سڳدا ہے۔ امامت دی نگاہ اللہ دی کائنات تے ہوندی۔ اتوں ڳلی چوں کہیں کوں ویندا ݙٹھا نے، جیویں اے جھکی جا ہے۔ اوکوں اوندے ناں، اوندے شہر، اوندے کاروبار نال سݙن۔ او عسقلان دا تاجر، ایوب عسقلانی، قیدی سمجھ کے لاپرواہی کر کے نہ لنگھیں۔ قیدی سݙیندے، کجھ منگدا ہوسی، سید آہدے میں منگݨ والا نہ، لہہ آ، تیکوں کجھ ݙے چھوڑاں۔ تساں میری صدا دا مُل ای پا چھوڑا جتنے آئے ٻیٹھے۔ ہݨ جیڑھے چپ ٻیٹھے ہو، تہاکوں پردیس اچ تہاݙے ناں نال کوئی سݙے، ݙیکھسو تاں سہی، آخر کئیں سݙے؟ کوئی ڄاݨدا ہوسی جیں ناں چا کے سݙے۔ اے ایوب روایت کریندا ہے، میں ہر پاسے ݙٹھا ہے، میکوں کوئی نظر نہیں آیا۔ دروغا ایندے پاسے ݙیکھ کے آہدا ہے، جیڑھا تیکوں سݙیندا پئے، او زندان اچ ہے۔ ایندا کوئی ملاقاتی نہیں ہے۔ تیݙا واقف ہے تاں توں مل گھن۔ تے ایں اڄ تک سݙے ای کہیں کوں نہیں، واحد توں ہیں جیکوں ایں سݙے۔ ایوب آہدے، میں سچیندا سچیندا لہہ پیاں۔ آہدے، مر ونڄاں ہا، زندان نہ ݙیکھاں ہا۔ ترائے پوڑیاں لتھاں، اتنا اندھارا تھی ڳئے، میکوں ہتھ نظر نہیں۔ میکوں میݙا لباس نظر نہیں آندا۔ منٹ اوکھے گزاریم۔ اللہ ڄاݨے 14 سال کیویں کھڑا ہے۔ اے ہݨ سچیندا آندا ہے، کوئی معرفت دی نگاہ آلا، کوئی ولایت دی نگاہ آلا، جیں اتنے اندھیرے چ میکوں ݙٹھا ہے، چھڑا ݙٹھا نہیں، سݙے، ناں چا کے سݙے۔ ایں میݙا ناں چائے، میں کے سݙاں؟ امام دل دا راز ڄاݨدے نا، ڄاݨدے نا جیڑھے تھکے نہیں ٻیٹھے۔ ہاں، ایں آکھے میں کیا سݙاں؟ سید آہدے جیویں زمانہ سݙیندے اونویں سݙ۔ آہدے میکوں کیا پتہ زمانہ تیکوں کیا سݙیندے؟ سید آہدے ہر کوئی قیدی سݙے۔ بھلا ہونے بھائی، بھلا ہونے۔ آہدے میں شریفاں دا نوکر ہاں۔ سید آہدے ݙسا سڳدیں توں کیندا نوکر ہیں؟ اپݨا تعارف کرا۔ اے آہدے مدینے والے سیداں کوں ڄاݨدیں؟ سید آہدے بڑا ڄاݨداں۔ آہدے شریف، اگر مدینے والے سیداں کوں ڄاݨدیں تاں ضرور ڄاݨدا ہوسیں، انہاں وچوں میݙا ستواں امام موسیٰ کاظم علیہ السلام، اوکوں ڄاݨدیں؟ دیوار نال متھا رکھ کے فرمیندے نے، جیویں میں ڄاݨداں، کوئی نہیں ڄاݨدا۔ آہدے شریف، میں انہاں دا زر خرید غلام ہاں۔ انہاں میکوں غلامی چوں آزاد کیتا تے میں نم جدا تھیوݨا چاہندا، آہدا ہم جو جتیاں چ راہوݨ ݙے، پر میکوں آکھا نے ایندے چ کوئی راز ہے۔ اپݨی جیب وچوں کجھ درہم ݙے کے آکھا نے، ونڄ تجارت شروع کر، ٻہوں وݙا تاجر بݨسیں۔ تے اڄ انہاں دی نعلین دا صدقہ کہیں شے دی میکوں کمی کوئی نہیں۔ میں اڄ انہاں کوں ڳولیندا وداں۔ میں کݙاں نہ لاہواں ہا ایں زندان اچ، پر اڄ وی میکوں یاد ہے، جݙاں میکوں ٹورا ہانے تاں آکھا ہانے، کݙاں کوئی قیدی مل پووے۔ لاپرواہی نہ کریں، ہر قیدی جرم آلا نہیں ہوندا، کݙاں شریف وی قید۔ اے ہݨ توڑ تک ہکو معیار ہے۔ کوشش کرو بھئی، جیڑھے ایں پاسے ٻیٹھے ہو، تہاݙے ویݨ ہی نہ رلن تاں میں ہکی دی غربت دا ویݨ پڑھاں۔ آہدے ہیں توں ہی زمانے دا وݙا شریف۔ تے میکوں میݙے امام آکھا ہا، کوئی قیدی ملی تاں اوندے کول جیڑھی دعا منگیسیں قبول تھیسی۔ میں ہک دعا منگینداں، توں آمین آکھ، میں تیݙی قید چھڑیساں۔ جݙاں آکھیس نا قید چھڑیساں، سید آہدے قید چھٹݨ دے لالچ نہ ݙے۔ اپݨی دعا ݙس، جیڑھی تیݙی دعا ہے، میں تاں تیکوں پہلے آکھا ہے، میں منگݨ آلا نہ، تیکوں کجھ ݙے چھوڑیساں۔ اے آہدے وت دعا منگ، تیݙی بے جرم قید دا صدقہ، اللہ میکوں ستواں امام ملے۔ سید آہدے وعدہ جو کیتا ہم خالی نہ ولیساں۔ اگر اے دعا منگائی ہئی تاں وعدہ پیا کرینداں، تیکوں امام اڄ ملسی۔ ہݨے ملسی۔ اے آہدے میکوں امام مل ڳیا تاں تیں آکھے نا تیݙی قید ادھ رات کوں چھٹݨی ہے۔ میں اپݨے امام کوں آکھساں، او ݙینہہ کوں رات بݨیسی۔ میݙے امام دے اختیارات توں واقف نہ ہوویں نا، تاں او معجزے نال تیکوں تیݙے وطن پڄیسی۔ سید آہدے ایوب، میں جو تیکوں آکھا ہے، قید چھٹݨ دے لالچ نہ ݙے۔ آخر میݙی وی تاں کوئی غرض ہے۔ تیں اپݨی دعا ݙسی ہے، میݙی تاں غرض ہے، میں جو تیکوں سݙا ہے۔ آہدے حکم کر، تیݙی کیڑھی غرض ہے؟ میݙی گواہی ݙیوائے بھئی، میں ڄاݨداں اے اڄ آلی ݙیہاڑ ایں جھات تے اونویں دنیا توں لوگ آندن، پر اڄ ملک دے چݨے لوگ ٻیٹھے ہو، سارے میݙی گواہی ݙیوائے، وطن پیارا ہوندا ہے۔ بھاویں ککھاں دی جھوپڑی، بھاویں کروڑاں دی کوٹھی، اپݨا گھر ہر کہیں کوں پیارا ہوندا ہے۔ اے آہدے حکم کر، سید آہدے وت ݙسا، اڄ کل مدینے ڳیا ہاویں؟ میں ہݨ کہیں دی منت ہی نہیں کرݨی۔ آہدے نہیں۔ سید آہدے کیوں؟ آہدے شریف، 14 سال ہو ڳئے میݙے امام کوں وطن توں ٹرے، تے 14 سالاں چوں میں 7 سال ویندا ریہاں، متاں امام ول آیا ہووے۔ 7 سال توں بعد میں ہݨ وطن تے نہ ڳیا، مدینے نہ ڳیا، کیونکہ انہاں 7 سالاں چوں کوئی امام دا پتر ہی ٻاہر آوے ہا تاں امت گھر نہیں ونڄݨ ݙیندی۔ ہݨ 7 سالاں چوں امام دا حصہ امام دے گھر پچینداں۔ آپ مختلف ریاستاں پھردا وداں، نوکر ہی ڈھیر ہن جیڑھے تجارت کر سڳدن۔ جھا جھا تے آپ ایں واسطے وینداں، غرض دل دی ہک ہے، ڳولیندا وداں، متاں کتھائیں لبھدا۔ سید آہدا امام لبھ پووی سنڄاݨ ویسیں۔ آہدے شریف کیویں ہو سڳدا ہے، میکوں امام لبھے میں نہ سنڄاݨاں؟ سید آہدا میݙو ݙیکھ، میکوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدے قیدی تیݙے توں بھل سڳداں، امام توں نہیں بھلدا۔ زمانہ بھل سڳداں، جیندی نعلین چیندا ریہاں کݙاں نہیں بھلدا۔ سید آہدے ایݙا وݙا دعویٰ جو کریندیں، تیݙے امام دی کوئی نشانی ݙیہداں۔ کیڑھا بندہ ہے جیڑھا ماتم دا حق ادا نہیں کریندا؟ آہدے نشانیاں ڈھیر ہن، وݙی نشانی میݙے امام دا پیشانی آلا نور کہیں اندھار اچ نہیں چھپدا۔ پنڈی بھٹیاں آلیو، تہاݙے تے میݙے امام کڑیاں آلے ہتھاں دے نال مدت پریشان وال پیشانی توں ہٹائن۔ نور دی چمک نکلی ہے، دیوار نال ٹکر مار کے آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ سید آہدا جیکوں ڳولیندا ودیں، اوہا غریب میں آں۔ حوصلہ، حوصلہ، حوصلہ جوانو۔ سید آہدا 14 سالاں دا قیدی میں آں، رضا دا بابا میں آں۔ حوصلے نال بھائی، حوصلے نال۔ ہئی جو کݙاں تساں مل پو۔ ملے او تاں ایں حال اچ۔ انہاں خزانیاں دی کیڑھی ضرورت؟ دشمن دا خزانہ بھرینداں، تیݙی ضمانت کروینداں، ہتھکڑیاں لوینداں۔ ہک واری مدینے گھن وینداں، ول ڄل دھیاں تھک پئیاں نی۔ او توڑے ہݨ تاں دھیاں کوں ڄل ملیا۔ جیڑھا اڄ وی ساہ کڈھے، اوندی اپݨی مرضی۔ سید آہدے، میں جو آکھاں، میݙی قید اڄ رات چھٹ ویسی۔ آہدے، کیڑھے ویلے چھٹݨی ہئی قید؟ میں کیڑھے ویلے کیڑھی جھا تے تیݙا انتظار کرݨے؟ سید آہدے، اے رات آرام کریں، کل پنجی دا ݙینہہ ابھرے، پل بغداد تے لڳا ہویں۔ ہتھ ٻنھ کے آہدے، ایویں نہ آہدا، پہلے ݙسا کتنیاں دھیاں نی جنہاں دیاں چادراں گھن آواں، ٻچڑے کتنے نی جنہاں دے عمامے گھن آواں۔ سید آہدے، کجھ نہ آݨے، پھر پوویں ہک کفن گھدی۔ آہدا، کفن دی کیڑھی ضرورت ہے؟ سید آہدا، ہک پردیسی دا میت ہوسی، او جیندے رووݨ والا کوئی نہ۔ اے عطا ہے تہاݙی دھرتی دی، جیویں ہݨ پئے کرلاندے ہو۔ منظوری آلی مجلس۔ مولا تہاݙے مرحومین دے درجات بلند فرماوے۔ منظوری آلی جھا، مولا بابا ریاض شاہ دی توفیقات اچ اضافہ فرماوے، انہاں کوں مکمل صحت کاملہ عطا فرماوے۔ اے باب الحوائج ہے، تہاݙے چوں جتنی حاجات رکھی بیٹھے ہو، شالا کوئی نہ خالی اٹھے۔ اے آہدا اجازت، خوش تھی کے ٹر ڳئے۔ امام دی قید چھٹدی پئی ہے۔ پوری ملک دے چݨے ہوئے عزادارو، ایکوں پتہ کوئے نہ جو لاوے دا مہمان۔ دروغ آہدے، مغرب عشاء دی نماز اوکھی پڑھی اس۔ ہݨ او لفظ جیڑھے نویکلے میݙے بزرگاں تے عطا ہن، نماز توں فارغ ہو کے دروغے دو ݙیکھ کے فرمیندن، اڄ تاں لہا گھن وینداں، سید دے گھر وینداں، دشمن آہدے تیݙا گھر ہے۔ کرلاؤ، کرلاؤ، اڳلے سال او روسی جیڑھا ہوسی۔ سید آہدے، میݙا او گھر ہے جتھاں ملائک پہرا ݙیندن، نبوت رک ویندی۔ کیوں وینداں؟ سید آہدے، اولاد کوں ملݨ۔ اے بے حسی نال آہدے، قیدی، تیݙی وی کوئی اولاد ہے؟ سید آہدے، وطن تے 18 دھیاں، میݙی ہر چہرے تے نگاہ، میݙے 19 پتر۔ اے طعنہ مار کے آہدے، دھیاں پردے دار ہوسنی، یا مدینے تے بغداد دا پندھ ڈھیر ہے، پتر چنڳے نامی جو ملاقات تے نہیں آئے۔ سید آہدے، گلہ نہ ݙے، 12 گھروں ٹرین۔ سید آہدے، نہ میں ݙو آئے، نہ بھیݨیں دو ول ڳئین۔ او میݙے ٻچڑے تے دیواراں بݨ ڳئین۔ اڄ ساہ مکی ونڄن، ݙکھ رڄ کے سݨیساں۔ آہدے، میݙے کول اختیار نہیں تیݙے زیور لاواں۔ سید آہدے، میکوں سنڄاݨ، میں زمانے دا امام۔ میں تہاݙی نہیں، میں اوندی رضا دا پابند۔ تکبیر دی آواز بلند کیتی اس۔ زنجیر ترٹ کے پار ونڄ پئی۔ چپ کر ونڄو تاں کوئی گلہ نہیں۔ ہݨ تک پڑھئی تہاݙے حصے دا ہم، بے شک چپ کر ونڄو۔ ہݨ آخری ویݨ انہاں ماواں تے بھیݨاں دے حصے دا، 14 سالاں دے قیدی دا، اوں ویلے دا پڑھدا پیاں جݙاں ادھی رات کوں ستیاں دھیاں دے ٻال چم۔ حوصلہ بھئی، حوصلہ، بڑے حوصلے نال، حالے ڈھیر ݙکھ باقی، بڑے حوصلے نال۔ آخری عزادار تاں معجزۂ امامت نال حویلی دے دروازے تے آ کھڑے۔ دروازہ کھولے نے، ݙٹھا نے، 18 دھیاں مٹی تے ستیاں پئین۔ کیڑھا بندہ ہے جیڑھا ماتم نہیں کریندا؟ اوں دھی دے سراندوں آ کھڑے جیڑھی قم دے جنگلاں چ رل کے مر ڳئی۔ کھبی تلی زمین تے رکھی اس، سڄی دھی دے سر تے رکھی اس۔ ارادہ کیتے جو ٻال چماں، یا رضا دی ماں دی اکھ کھلی ہے۔ ہکل مار کے آہدی ہے، سنڄاݨ کے بوسہ ݙے سید دا۔ سید آہدا اچا نہ ٻول، میں 14 سال۔ منگ گھنو، منگ گھنو، ایہو ویلے قبولیت دا۔ یقیناً منظوری ہے، اتھاں نہ منگسیں تاں کتھاں منگسیں؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙا وارث، ایہو ہکو ویݨ پڑھدا۔ زمانے دا امام، ستیاں دھیاں دے وال نہ چم، انہاں کوں جگا۔ سید آہدے مظلومیت دے واسطے جگاویں نہیں، جاڳیاں تاں مر ویسن۔ آہدی ہے وت انہاں نال عدل کر۔ سید آہدے کیویں رضا دی ماں؟ آہدی ہے امام، ݙسا کتویں سال ہے؟ انہاں دے ماتم واسطے آخری ویݨ۔ سید آہدے 14ویں سال۔ کتنیاں عیداں گزریاں؟ سید آہدے 28۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، انہاں کوئی عید نہیں کیتی۔ جݙاں عید آوے ہا دروازے تے کھڑدیاں ہن، تاک نال متھا رکھدیاں ہن، بغداد دا منہ کر کے آہدیاں ہن، او دھیاں خوش قسمت ہن، او جیندے بابے عید تے والی۔ پڑھ عید نماز کوں مسجد وچ، او دھیاں نال تاں رل۔ ماتم کر کے آکھے نا، ساݙے بابے عید تے نہیں ول۔ چلو جیندی ذری تے موجود، ایندے ݙکھاں تے ہک ویݨ ایں بی بی the پڑھداں۔ اڳلے سال اللہ ڄاݨے سال نصیب ہی نہ ہووے، آخری عزادار تک۔ ہݨ ویݨ سمجھ کراوݨے، ݙکھ اوندے پیا پڑھداں جیندی قید اڄ تک۔ ہتھ کھولو بھئی، ہتھ کھولو جتنے ہتھ ٻدھی ٻیٹھے ہو۔ جیندی قید اڄ تک نہیں چھٹی، کیا سمجھدے ہو ایندے زیور کہیں نہیں لہائے؟ میکوں ایندے روضے دی قسم، محمود نامی لوہار ہا، ایندی منت ہئی، میں سیداں دے کم بغیر اجرت دے کریساں۔ حسین دی ماں ایندے دروازے تے ونڄ کے آہدی ہے، میݙے ٻچڑے دے زیور لہا۔ پتھر دا دل ہئی، کن کر۔ او زاراں سمیت ملے بغداد تے آئے، حسین دی ماں دے ݙیتے ادھ گھنٹہ کوشش کریندا رہے، جݙاں کڑیاں نہیں لتھیاں، مٹی تے جھڑے، جنت البقیع دا منہ کیتس، ہتھ ٻنھ کے آہدا ہے، جے کڑیاں کھولاں تاں بی بی تیݙے پتر دیاں ہݙیاں ترٹ، ایکوں کفن پواواں تاں بی بی تیݙے پیو دے امتی لٹ۔ نہ کھولاں تاں ہݙیاں ترٹدین۔ ذکر دی قسم ہے، پاسے دا درد بھل ڳئی ہس۔ منہ تے ماتم کر کے آہدی ہے، میں منہ تے ماتم تے راضی ہاں، ایکوں کڑیاں نال سما۔